واجہ لہتیں مردم ہست کہ جستاں مرچی جمعہ ءَ، جمعہ روچ ءَ کہ کجام ذکر شرترے، یہ روچ توکا کجا دعا یہ چیزے بہترے؟ انشاءاللہ۔ بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم وبعد۔ اشی جواب ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا شماری سوج داتہ۔ حدیث آتکہ، امام ابو داود ءَ روایت کتہ، حدیث اوس ابن اوس الثقفی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی: إن من خير أيامكم يوم الجمعة فأكثروا فيه من الصلاة علي۔ اشی معنی چی ایں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگ ایں، شمئے شرترین روچ جمعہ روچ ایں۔ پہ یہ روچا گیشتر صلات بوانے، یعنی درود، درود، یعنی درود بوانے۔ من سرا شرترین ذکر، شرترین ورد شما کنے، ہمے ورد ایں، درود بوانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دگہ حدیث آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حدیث آتکہ انس بن مالک، رسول اللہ گوشی: أكثروا علي من الصلاة يوم الجمعة وليلة الجمعة۔ یعنی جمعہ روچا، روچ بہ بی شر یا شب جمعہ بہ بی، یعنی پنجشنبہ ہلاس بی، روچ نندی، یہ جمعہ شب شروع بی۔ جمعہ شپا روچ، جمعہ یا چہ روچ بنندی، یہ درو جمعہ روچیں، شب بی شر، روچ بی شر، گوشتی: أكثروا من الصلاة علي۔ یہ روچا باز صلات بوانے من سرا۔ پہ اشی معنی، یعنی یہ روچ شرترین روچ، شرترین عمل، شرترین ذکر، مردم گیشتر درود بوانی۔ جوست کو یا رسول اللہ، شہ ما چطور درود بوانے؟ چطور صلات بوانے؟ گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حدیث آتکہ بخاریہ: قولوا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یکے گوشی شہ چنچو رندا ما بگوشے؟ ہمینچو تونے گیشتر گوشے تی واسطہ شرتریں۔ ہرچی گیشتر تونے یہ درود ءَ، یہ جمعہ روچا، شپا چہ روچا دونے گیشتر بوانے تی واسطہ شرتریں، فائدہ گیشتریں۔ چہ حدیث آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابی بن کعب، ابی بن کعب یک صحابی بیتہ، یک مقامی سک مزن بیتہ اسلام توکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی: أقرأكم أبي، یعنی شرترین قرآن وانوک چہ صحابیان، چہ درستان، چہ ابو بکر بگر، عمر، عثمان، علی، شرترین قرآن وانوک حافظ چہ صحابیان ابی بن کعب۔ فابی بن کعب گوشی: یا رسول اللہ، ہمیشہ منا یک وردی ہستے، یعنی ساعتی مثل 2 ساعت نندو، بس یعنی یا نماز کنو، ذکر کنو، استغفار وانو، یک وردی ہے ہم روچ منا۔ من دل تمنا کنو تی سرا درود وانو، صلات بوانو تی سرا۔ چنچو ایر کنو چہ ہمے وقتا تی یعنی درود؟ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم: ما شئت، ہر چے تی دل گوشی۔ گوشتی: یا رسول اللہ، ربع، چارکا بس درود بوانو، یعنی۔ فگوشتی رسول اللہ: ما شئت، فإن زدت فهو خير لك۔ گوشتی: شر تی مستر تو و ہر تو آدگہ نیکیں کار کنگایا۔ آیا گوا من چارک بوانو، گوشتی: ہر بہ چارک بوانے شر، لیکن گیشتر کنے تی واسطہ فائدہ ترے۔ گوشتی: یا رسول اللہ، أجعل لك نصف دعائي، یعنی نصف یہ ذکرا وردا دعا نیم بس ورد بکنو۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم: ما شئت فإن زدت فهو خير لك۔ ہر بہ تو گیشتر کو تی واسطہ فائدہ۔ گوشتی: یا رسول اللہ، إذن أجعل لك صلاتي كلها۔ یہ دراہیں وقتا، دراہیں ٹیما، دراہیں وقتا ما درود وانو۔ فگوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشتی: إذن تكفى همك ويغفر ذنبك۔ تكفى همك ويغفر ذنبك۔ إذن تی پریشانی ہنگار با و تی گناہ، اللہ سبحانہ وتعالی تی گناہ معاف کن۔ فگوشی ہاں رسول اللہ گوشتی: يوم الجمعة يوم مشهود فأكثروا فيه من الصلاة علي۔ يوم الجمعة يوم مشهود فأكثروا من الصلاة علي۔ یہ جمعہ روچ ہمیں مشہودیں روچ ہیں، چو قرآن اللہ گوشی: وشاهد ومشهود۔ ومشهود گوشی جمعہ روچ ہیں، چہ ملائکہ جمعہ روچا شرترین روچ، خير يوم طلعت فيه الشمس، رسول اللہ گوشی شرترین روچ، روچ درات کر، چہ ہپتمی روچاں، ہپت اسبوع گاں، ہپتگے گاں، جمعہ روچے۔ یوم مشهود فاکثروا من الصلاة علیه۔ فیہ روچ مبارکیں روچے، ہر نیکیں کار بکنے، لیکن خاص درود صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیشتر بوانے۔ ہمے طریقہ، ہمے صیغہ ما شما زانت۔ ہر بہ دگہ صیغہ شما زانے ثابتیں، رسول اللہ گوشتہ، صحابیاں گوشتہ، ہم پروا نیستن۔ بس یہ شرطیں ذکر، ہمے ذکر رسول اللہ وت سوج دا۔ گوشتی، یا رسول اللہ، مارا سوج بدے، چطور درود وانے؟ گوشتی، قولوا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ما شما پرچے درود وانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ اولا یہ درود ذکریہ، یعنی اللہ نامی مام ذکریں۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نامی مام، یعنی ذکر رسول اللہ۔ سومی چیز، رسول اللہ دوستی نقشہ بی مشمئے دل توکا۔ چارمی چیز، ہمشہ ما شما درود وانے، مئے دل کوشش کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنتا پابند ببیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقتا پابند بیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگیا پابند بیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبادتاں، کارباراں کوشش کنے یک بہ یک اتباع بکنے۔ آئی نماز، صلوا کما رأیتمونی اصلی، حج طریقہ ہمائی داب کنے، روچگ طریقہ ہمائی داب کنے۔ یہ دراہیں دوستی مئے شمئے دل توکا پیداش بی۔ علاقہ بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات بیتا، مئے شمئے علاقہ ہمشے، ہمیں درود درمیان ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانے۔ بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، ہمیں وحدی گوشتی، فاکثروا من الصلاة علی، جمعہ روچا باز درود وانے، گوشتی، یا رسول اللہ، فإن صلاتكم معروضة علی، یہ درود شما وانے، یہ صلاة شما، من صلاة گوشے، ایشی کایا من رسن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، منا رسن، یہ درود منا رسن، یہ صلاة من رسی۔ گوشتی، یا رسول اللہ، صحابہ جست، ہاں، کیف، ہاں، چطور رسی یہ درود تی سرا؟ و تو یا رسول اللہ، ہنی وفات بیتگے، قبر توکا تی لاش بے شک ہنی انسانان دابا تی لاش خلاص ہے۔ فرسول اللہ گو، ان اللہ حرم علی الارض اجساد الانبیاء۔ اللہ سبحانہ و تعالی زمین حرام کتا پیغمبران جانا لاشا بورا۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، یک پرشتہ یہ خاص اللہ عز و جل ہر کس درود وانی، سلام وانی من سرا، منا بلغ کنا، منا رسینا، و ما ہم جواب دیو آیاں۔ یہ یک صلہ عظیم درمیان ما و رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چطور ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ درود موانے، اشکنیں رسول اللہ چی گوئی یہ حدیثہ۔ حدیث آت، بی بی عائشہ، ابن حبان روایت کتا، بی بی عائشہ گوشی، رسول اللہ مان بی من دید سک بے انداز خوشیں۔ ما گو یہ ہنی وشیں موقع، من چہ رسول اللہ یک چیزے لوٹوں۔ من گو یا رسول اللہ، طیب النفس، ما بی طیب النفس۔ من گوت یا رسول اللہ، چی گوشی؟ گوشتی، یا رسول اللہ، ادعو اللہ لی، دعای بلوٹ من واسطہ۔ فرسول اللہ چی گوا؟ گوشتی، اللهم اغفر لعائشة ما تقدم من ذنبها وما تأخر وما أسرت وما أعلنت۔ گوشتی، یا اللہ، رسول ہمیں دعا لوٹت، یا عائشہ دراہیں گناہاں معاف بکن، پیسریگینا معاف بکن، ہاں، دیمیگا ہم معاف بکن، ظاہرینا ہم معاف بکن، چیر دئیگا ہم معاف، ہر چیزی کتا یا اللہ عائشہ واسطہ گناہاں معاف کن۔ گوشت عائشہ ہنچو خوش بی، ہنچو گل بی، ہاں، فرسول اللہ، بی بی عائشہ گوشی، من دست چو دوین دیما گپت چہ خوشیا، ہاں، کندگا لگت و من تونت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مسئلہ من بلوٹوں، رسول اللہ یعنی دعا لوٹے۔ چہ خوشیا گوشی من دست دیما کتن، کندگا لگتوں، کپتوں رسول اللہ کوٹا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، بی بی عائشہ تو سک گلے؟ گوشتی، ہاں۔ چطور من گل نبوں؟ تو چین دعا لوٹتے؟ گوشتی، رسول اللہ چی گوا؟ گوشتی، رسول اللہ، گوشتی، واللہ، من قسم بخدا یا عائشہ، یہ دعا من وت امتی واسطہ ہر نماز لوٹگایوں۔ ہر نماز یہ دعا وت امتی واسطہ لوٹگایوں۔ فإذن یہ دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انچو محبتی بیتا وت امت واسطہ۔ رسول اللہ حدیث آتکا صحیح بخاری، اللہ سبحانہ وتعالی ہر پیغمبری یک دعای داتا مستجابی۔ پیغمبران گوشتے دعا بلوٹے، یک دعای مستجاب، شما ہر چی بلوٹے۔ فدراہیں پیغمبران وت دعا لوٹتا، بس ما وت دعا نہ لوٹتا۔ من دعا ہمشے قیامت روچا من شفاعت کنوں وت امت واسطہ۔ گیشتر کجا مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفاعت نصیب بی؟ ہمائی اللہ شرک مکن، گیشتر رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیحین درود بوانی۔ و حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، احادیث اشی بارہ، یعنی صلاة علی النبی صلی اللہ علیہ وسلم، بازیں حدیث آتکا، فضل صلاة، کو یہ ہر بہ ہن تو درود مانا، تی واسطہ چنچو حسنات رسی۔ وشی صلی اللہ علیہ وسلم، من صلی علی صلاة صلی اللہ علیہ بها عشرة۔ ہر کس یک رندی من سرا بگوشی، اللهم صل علی محمد وعلى آل محمد، آئی اللہ سبحانہ و تعالی 10 برا آئی سرا صلاة بوانی۔ چیا؟ یعنی 10 حسنہ تر رسی۔ یہ صلاة سرا 10 حسنہ نیکی تر رسی، 10 گناہی بخشگ بی، 10 درجہ تی اللہ کرا آزمان برز کن۔ فصلاة علی النبی صلی اللہ علیہ وسلم خیر، باز خیر، خاصتاً، ہاں؟ فإن الله والملائكة يصلون۔ ہاں، یہ رندہ یہ بچے آیا گوشی اللہ عز و جل گوشی پیغمبر شمئے صلاة محتاج نہ، شمئے درود محتاج نہ۔ اللہ سبحانہ و تعالی سورة الاحزاب چی گوشگا؟ إن الله وملائكته يصلون على النبي۔ اشکنے گوشی دراہیں دنیا مردم، اللہ سبحانہ و تعالی صلاة کنگیں پیغمبر سرا۔ پرشتہ آزمان درو ملیاران ملیاران صلاة کنگیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رندہ اللہ گوشی، یا ایھا الذین آمنوا، شما ہما ایمان آرتہ رسول اللہ، صلوا علیہ وسلموا تسلیما۔ صلاة تسلیم بوانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چی اللہ ہر با گوشگیں، اللہ صلاة چیے؟ اللہ سبحانہ و تعالی رحمتیں، صلاة رحمتیں، صلاة ثنائیں۔ یعنی اللہ سبحانہ و تعالی تمجید کن رسول اللہ، پیغمبر، پرشتیان آزمان ثناء کن، ہاں؟ توصیف کن اللہ سبحانہ و تعالی محمد پرشتیان دیما۔ پرشتیان صلاة چیئن؟ دعا، استغفاریں۔ مئے شمئے صلاة ہن دعا، استغفاریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و باز جاگہ ہستیں، لہتے مواضع ہستیں، باید ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلاة بگرے، ہر بہ ما رسول اللہ نام اشکو۔ ہنی ما شما یہ حدیث گوشگے رسول اللہ نام، ہر وقت ما رسول اللہ نام گرگ۔ ہر وقت شما رسول اللہ نام اشکو باید گوشے صلی اللہ علیہ وسلم۔ ہر وقت۔ البخيل من أمتي من ذكرت عنده ولم يصلي علي۔ بخیل، کنجوس، کہ ہما مردمیں رسول اللہ نام اشکنی، درود موانی، موگشے صلی اللہ علیہ وسلم۔ گوشی رسول اللہ، رغم أنف امرئ ذكرت عنده فلم يصلي علي۔ یعنی ہما مردم مثل رغم أنف، یعنی مثل معنی یعنی جہل جنگ، ہاں؟ رغم أنف امرئ یعنی ذلیل باتی ہما مردم، ہاں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام اشکنی نگوشی صلی اللہ علیہ وسلم۔ رغم أنف امرئ، ہاں، ذكرت عنده فلم يصلي عليك۔ جبریل گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قل آمین، رسول اللہ گوشت آمین۔ فإذن باز مواضع ہستے، لیکن نہ لوٹے اطالہ کریں، دیم رندا انشاءاللہ تفصیلی دیگہ بیان کنیں برای ہمیں موضوع صلاة علی النبی صلی اللہ علیہ وسلم۔ والله تعالى أعلم۔ صلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔